عزيز قلبي. شنو سي حامد؟ شنو هالتنقيزه هذه في دحدح يا اخي انت؟ شنو؟ سي بوشحاله، قوم قوم. اي تفضل سي بوشحاله، تفضل. السلام عليكم. يا مرحبا يا مرحبا. اهلا، كيف حالك؟ كيف حالك انت؟ كويس؟ كويس، حالك باهي؟ الحمد لله. الحمد لله. شنو العيال لاباس والاطفال؟ كويسين، هاهم قاعدين هنا في تونس. الحمد لله. مرحبا مرحبا، يا تفضلوا يا جماعة، تفضلوا تفضلوا اجلسوا. بارك الله فيك. ان شاء الله دخلنا المحل بالخير والبركة يا رب. ان شاء الله، بارك الله فيك سيدي، عايشك. سي بوشعالة، ايش نشربوك؟ مكياطة بس، من غير كشكوشه وناقصه سكر. الله يبارك. وانت؟ انا كأس من العصير وقارورة مياه و لا فماش. منجي ايش انا؟ جيب مكياطة لسي بوشعالة ودبوزة ماء و jus d'orange الحامد. كمياطة جنيه هذه انا باش نجيبها له من سوق البلاطلة هذه. اسبريسو وزيدها شوي در. ها؟ يا ولدي كابوسا sans mousse وجيب دبوزة ماء و jus d'orange سي حامد. هيا برا. مرحبا بكم يا سيدي. شنو واش فما جديد؟ ها؟ الحمد لله الحمد لله، الامور مية مية. الحمد لله. ولا فراخ الجمعية. ولا الامور سي عزوز 50-50، في حين انه تتم الصفقة مع سي بوشعالة تولي 100-100. ان شاء الله. ولا فراخ الجمعية. هنا سي عزوز راك تشوف الراجل طيب زبدة، المفيد نعرفوا منين ندخلوا له ونجيبوه الاثنين. شو سي حامد انت ماك جبته توا، ارتاح على روحك، البقية خليها عندي انا. بربي وصيته ساعة، ماك تعرفوا هو من الانساب، قلبه ضعيف وعنده سكر. شو قلبه ضعيف وعنده سكر؟ اخي ما هبطوا يترنى ركبي انا وزيدك لاصق وانت كي تنبري. يا سيدي ما نقول لك الى اللقاء. لكن حبيت اقعد بيت. دعابة جيدة. زعما اختي حياتش طيبة. يا كسكسي بالزهومه يا مكرونه بالحمل علوش هذه. لا اختك حياة مطيبه، مرقه خضرة كذابه وسلطة فجل. ما شاء الله ما شاء الله. ايا في الامان. في الامان. سي جاب الله، شنو الطقس؟ قطعني بحرب يا حامد، قالوا طقس. واضح جدا واضح جدا، الطقس مغيم والرؤية غير واضحة ويظهر لي باش يصير اعصار. ولما بشوفك ببوشي نحس الدنيا مفشوشي. سي حامد، شبين ياك من الصباح نشوف فيك وانت سارح تمتم وحدك، ما تطلعش تحسب في حاجة. يعيش ابني لا داعي لركوب البردعي، برا امشي اهتم بشؤون الزبائن. انا قاعد نصبح تو صباح. ليه انا قلت هكا تحبش نجيب لك حكاية تشربها؟ يا الهي يا مجيب الدعوات، ما تجيب لي حتى شيء، ما عيني في شيء. يا سي حامد راني خايف عليك تطلعش حالتك grave على الاخر، تطلعش مستبرد، خلينا نجيب لك حتى كويس tisane. تعرف انت يلزمني نوريك الوجه الاخر نتاع حامد القصدغلي، انا باش نعطيك بونيه في وجهك تفيد تلقى كعبه الشكليه ب 14500 دورو. تفهم. السلام عليكم. اهلا سي بابوشة. سي حامد، وراك وخيب قبيلة طال السنة ما روحتش. واللي اصطفى محمد يا اخي بابوشة، يا جيت القوم ساقي قتلي يبقى شوية. نظام مغلب، ما هو لاباس؟ لاباس. ما ريتش شكل الارخ اللي مع سي عزوزه، حاجة تجيب الشلل النصفي. هي خويا انت ليش ما كلمتهاش؟ ماني نعرفك ساعات تصدم. شبيك تافه شبيك؟ تو نقول لك انا ساقيه ما جاوبونيش وتقول لي اصدم، فاش باش تصدم؟ يظهر لي مش تصدم في حياتي انا. لا وقيل حمد خويا انت طايب في برمه. طيب وسكت. صدقني نحس في الوهج من صبعي الكبير نتاع ساقيه طالع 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 قريب يخرج من قبعه راسي، مانيش عارف مناش. يلا حاول يلا حاول. الو خميس. ها سعيد المرمز حضر؟ مرمز؟ اختي خميسه محضرة مرمز. صح عليكم صح. باهي باهي يا خميسه باهي، هاني جاي. ممكن انت تعرفي كيفاش؟ حطي بنية عمي صحين ثالث، انا جاي معايا ضيف. باهي باهي باهي. هاي يا سي حامد سيدي، هاي يضرب لي صحين مرمز تو تندلاه وتسرح كريعاتك. والله ربي يهديك يا سي بابوشة، علاش تتحشم فيا؟ علاش بالله علاش؟ انا تعرفني نباتي ما ناكلش اللحم. اي خويا لا ما تفهمنيش بالغلط عاد، انا نباتي في داري، اما كي نبدا مستدعي نولي carnivore. اي سيدي خليني نمشي معاك نعمل 8 قيرات خفاف ومن بعد نرجع نفطر. اي يا سيدي ان شاء الله بالشفاء ليكم. ايش فيك اخوي؟ صار انت مراكب الانترنت؟ رد بالك يا بابوشة، المرمز راه منبهات، ينجم ما يخليكش ترقد. لا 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 لا، حتى شيء، حتى انا ناوي نصبح. يا سي بابوشه، ايه راهو المرمز برد راهو. هاي خلاص يا حمد، زوز. لا لا، حاشا وكلا، انت الاول. باهي يا سيدي، بسم الله بسم الله. اختي خميسه، على السلامه. عسلامة، مرحبا، هاي تفضل تفضل. هذيك بلاصتي واضحه. اوه، ظهر فيه غاية في الروعه. يا سي حامد، هاي خلينا نخش نغسل يديا ونجيك. اي، خذ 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 راحتك، خذ راحتك، اعتبرني انا مولا الدار. انا مرمز، وحشتيني، قداش ليا ما كليتش مرمز؟ اوه، تبا 4 شهور واش ما كليتش مرمز. هاي قصدغلي، افرح لي بروحك. لا تعرف كيفاش، اسرع هكا اسرع، نزيدوا اللحمة هذه. ايه، مرمز مرمز يا غالي. حبي باشا، والله يا ربي يهديك، مش قلت لك كي تستدعى بشر علمني باش نقرا حسابي؟ لا لا، حتى شيء بنتي، تو ربي ينزل البركه، ما كلت زوز تزي ثلاثه. ولدي، انا مشني على حاجه، مرحبا بهم في كل وقت، لم كنت الفطور على قد راه. ولا يا ربي يا خميس، تو نكسب وياه باي، راجل مسكين ساكن وحده، راهو تلقاه عايش على كسكروتات. فلقتنا جداع هكاك قد باي، مش معرس، فاش يستنى؟ يا بنتي، يا الام ولا المرمز، شو مدخلنا فيه يعرس ولا يطلق؟ هيا. والله كل مرة واحد يسمع غريبه. حاجة خميس، هاني نقول لك بنيت عمي، باش تخري حسابك الليلة مع المرمز راهو الرقاد لا. ليش اخويا رقد لا؟ باش تفرج في الاخبار نتاع شطر الليل؟ انا اخبار نتاع شطر الليل يا بنتي؟ مع المرمز الاخبار، الاحوال الجويه، الرياضة ومقالة الناس. اه، المنتخب يكور. المنتخب يكور، اخرج اخرج اخرج. هلاتنا هذا وقيل من عامل فيضانات، مكلاش خلاص بالقدام القش لنا الصحون. تعرف اللي سماك خميسه، خمسة وخميس عليه ملا مرمز، ربي يشدك بها الدرة المكنونه. نبات يا حامد. وش هي ذي اللي قالها دره مركوزه ولا شيء؟ اسكت اسكت، حاجة باهيه حاجة باهيه. هاي يعطيك والله الصحه. طيب بسم الله، شبيك محاشمين اخي براني انا ولا شنو؟ لازم يا حامد نقول لك، من وكا في المستقبل كان الله لا قدر عليه ربي واستدعيتك، جاء ربي وليد عمي يدني ثمان قراط الخفاف في دارك وراح اتغدى هنا. ظريف والله ظريف. اختي خميسه، نلقاش عندك كويس هكا نهضم بيه قبل ما نروح نفطر، حتى بالكاكاوي ما يقلقش. صافي خلوني مسوي. صباح التفاهة صديقي الابله صاحب الحمار. نهارك ازرق يا بدرين الافرك يا اللي ما عندك الصح. دعابة جيده. قل لي وين صديقي ببوشه، خلينا نخلص عليه قهوة للمرة الاولى والاخيرة ونتجاذب اطراف الحديث. بابا وخميسه مشاو خلطوا على الجماعة الصفاقس. جماعة مشاو للصفاقس؟ واش بك تتغبن وخي؟ خالهم الاخر من العائلة ناسينك. علاش ما علمني حتى حد، على الاقل نقوم بالواجب. ايه قوم بالواجب عاد، اتلهميك عبر الولايات، كان حرقك دمك، هل ما حطت لواجات من صباي وبرخلت عليهم. قل لي يا تافه، كم ثمن سيارة الأجرة ذات الخط الأحمر؟ ذات الخط الأحمر ثمنها أحمر 30 دينار. علاه 30 دينار؟ قصينا معاها حق الفيزا. هاي مش مشكل، تو كي يجيو نعزيه نهنيه. وانت خي علاش ما تعملش stop من هنا لصفاقس؟ فكرة جيدة من واحد تافه. اما رد بالك بن عمي، stop راهو مخطر. اش فما ان شاء الله خير. سيدي بن سيدي مرحوم سلامك المرة العبيد والدشيبة عمل stop من تونس لتوزر، طلع في كاميون قرط يلقى روحه في الشعانبي، جماعة يقولوا يحفر على الكنوز، جماعة يقولوا يتدرب على المقرون 16، ونا الله أعلم إن كنت بحلم. تبا للشيبة. اسمع دي يا اخوي لذيذ. فين؟ ايه جبنك؟ سامحني يا لها، عندي خدمة. عندك خدمة؟ بربي شنو الخدمة اللي عندك؟ في مقصبك برويتة حزوها لك خدمة. أول هام هذيك مش برويتة، هذيك التاكسي سياحي في خان. ثالث هام نخدم على رواحتي، ننظف في جورنالتي وخدمة النهار ما فيها عاد. سادس هام نعرف نا واحد كلب ودرين ديما يزن ويتلامك في القهاوي كل كلب ودنا مدور. ايش تقصد؟ فهم، لا داعي لركوب البرداعي، اسحب كلمتك واعتذر فورا. لشكون نعتذر؟ للكلب ولا للبدران؟ الآن بلغ السيل الزبد. بعد إذنك سي الهديلي خليني نوريك قدره. شوف يا تفه، مش تقول حامد مثقف لا يؤمن إلا بالحوار. كلا وألف كلا، أنا حامد الكزدغلي ex avant-centre من cheminots والأجر على الله. أنا شكلا محترم، أما في الباطن كلب سوق من البريمة، عندي الروح كذبانة. انت روح كذبانة لما كنت نار روح كناموسة. اسمع نقول لك، نعطيك بواحدة صرفان رجعت معوش وعايش على البرودو. برودو شاهدين عليها. انتهى الحوار والبوية هي الفيصل. فيصل اركح. خليني نعطيه شربوخ نجيبه في بحيرة اشكل. ايش عندك ما تشكل؟ ترص باي يقول يمشي برا يمشي. وسع بالك يا سي حامد يا اخي، فما واحد يا اخو على الفاهم هو. ياك تشوف وليد نور عشان كلي. يا الفاهم يعيش وليدي وسع بالك، يا اخوك حامد حتى بيسته في الفراية راهي ما عادش موجودة. انتو خير ضربك مخطر راهو. يا نعم يا سي، ضربنا راهو مخطر والله يا سي المنذر، غير خضر في الكلانات حتعطيه واحدة كاراتيه نوريه رجال وش تعمل. والله يا الفاهم اللي عطيتها فيك يا سيدي، ظهرت قراب على الاخر. كلام بلا مش يا سيدي بيبيش يقول لك العام مش لنا الفاهم في البلاد هذه، الناس الكل رقدتها الستة والسبعة. ابي ابي ما يقول حتى من الاخبار ما تفرجوش فيها يا جماعة. لا تفرجوا فيها لما تغدوا في الليل. يا سيدي يا سيدي سيبني، خليني نروح وقيد راهو. أشرف هذا كان يسكن هنا اسمه عبد العزيز العروي. شفتوه القص هذا؟ هذا قديم ياسر وقيل بناه عنا بعد. واللي يسكنوا لهنا جماعة لنفس هذه بلاد كلهم لهنا بلدية. يا سيدي قلنا السلام عليكم. خيركم حالكم كويس؟ أهلا بصديقي احتراما في هالجمعة الكريم، معنيش باش نقولها لك. برا مش عراك سي حامد، يدك ربي. شو بصدق هكا كالدجاج المخنوق؟ الدجاج المخنوقة صوتي عطيته في الانتخابات فأصابني السؤال الديكي. قل لي أخي وليت تخدم دليل سياحي. وش يهمك أنت؟ برا انده على روحك. شفتوا البدرن هذا؟ هذا يا سيدي ماهوش من هنا، ماهوش من ناجلندس، من البلاد هذيا، مش بلدي كيف هنا. شفتها الدار الفوقانية؟ هذه يا سيدي كان يسكن فيها البيت، خلا زوز هويامات ما عجبوش زاد هوية الثالثة. الهويام الأولى جاب منها طفلة سماها هيومة. بلدي ومن الأندلس. لا البلاد دخلت الداعي ودعداعي وركوب البرداعي، فبحيث ما عادش تفهم كوعك من بوعك. حامد إلى الأمام. أهلا بالصديق والتنظيق الأنيق. يا سي حامد، واش بخير لاباس؟ الحمد لله في خير ونعمة. قل لي جيش سي عزوز. وانت خويا ليش تنشد عليه سي عزوز؟ حاجتك بيه؟ وانت علاش تنشد عليا وعليه؟ مش كنت لهيت بهالسنشق هذايا اللي لابسه خير لك؟ بيناتنا امور كبيرة، حاجة اكبر من مخك. اكبر من مخي؟ اي نستاهل. ما انا جا سي عزوز يا سيدي. جا. يا حامد يا كزدغلي، لو كان يصح اللي في مخك الا ما تقفز من الحبيب الى سابع سماء. واول حاجة نعملها نبدل الخيوط بتاع السبادري. وقيل كل ضربها السبادري. اهلا بسي عزوز. يا اخويا حللت اهلا ونزلت سهلا. يعيش ان شاء الله ما قلقتكش. شكرا شكرا. ما توصيتني على لقيت لك حكاية من الباكو. فيها شنو فيها؟ انا هاني في القهوة. هاي بحث المنظر. نستناك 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 نستناك. اعوذ بالله من الشيطان الرجيم. نعم اتفضل. لازم تستدعيني على قهوة سي حامد. ونستدعيك على قهوة بلا مناسبة ان شاء الله خير. مناسبة انها فارس فرنك الربي لا. اخرج من حياتي، اخرج من حياتي. جمعية امل انا. اسمعني، عندي مقابله مهمة مع سي عزوز، فلذا غير الطاولة نتاعك حالا. عندك مقابله؟ برا راك تخسر ان شاء الله. اهلا بالاسطوره الحية. اي تفضل تفضل تفضل. تفضل. شو احوال الطقس؟ الطقس. الطقس مشمس والرؤية من 6 الى 7 اميال، وان شاء الله ربي باش ينعمنا بالغيث النافع. ان شاء الله ان شاء الله. ايوه. لقيت لك وحيد من دولة شقيقه من ليبيا، مليان ما يعرفش ترفخ له وين، ويحب ما يحب شيء. تعرفش كيفاش؟ هاي نمشيو للبيرو خير. هاي قوم سي منظر، زويز قهوة يعيشك. الله يبارك سي عزوز. حاضر. سي المنظر، زيد وحيده كيك وقاروره مياه ذات لتر ونص. Bon سي حامد، افهمني وركز معايا مليح. ها مركز معاك يا سي عزوز، مركز معاك. Bien. مادام قلت لي السيد هذايا مثري ويحب يستثمر. شو مثري؟ هذا عنده هلبة فلوس كما يقولوا هما. باهي، مادام عنده برشا فلوس ويحب يستثمر في الحلال surtout. ها باهي، نشوفوا نقفوا معاه ونعاونوه، نشوفوا شو يستحق الكل. ها تو نكلم maître التبيني وننظم لهم جلسه بيناتهم، جلسه تعارف. لا متر لا سنتيمتر، الراجل انا ضامنه طيب زبدة، انت قول لي شنو نعمل وكهو. ترقد. شنو ترقد توا يا سي عزوز؟ مازال ما طلعش الليل. ترقد حتى تجيك التعليمات. نرقد تجيني التعليمات. Oui. صدقني يا سي عزوز، حاسس روحي كاني نخدم في المخابرات. باهي يا سي رأفت الهجان، ما لازم تشوف معاه السيد هذايا وفهم لي مليح فلوسه. يقول لي دولار. كان دولار وانا درهم، كلفك على الفلوس، انا كلفك على المصدر نتاع فلوسه. يا ندرا حلال ولا حرام؟ بالكش الراجل يتاجر في السلاح ولا في الغبرة، وين نعرف عليه انا؟ حاشا وكلا، يتاجر في اللوح السيد. لوحة. وليبيا منين جاها اللوح؟ يا اخي عندها غابه استوائيه. من هما يتيح بيه كم تفهم خوه. يا سي عزوز، يستورد في اللوح من برا ويبيع فيه في ليبيا. Bien bien. باهي، اسمع نبه عليك. ها مشيش لسانك يدور هكا ولا هكا في الحومه. نقص ولا انا لساني من اليوم مش نعملوا لوح. المفيد انت عادل اجري اموري في النسبة. نسبة النجاح؟ لا لا، نسبة الوفيات عند الولادة. سامحني سي عزوز الأناقة. هاي سيدي، إلى اللقاء. إلى اللقاء في الأمان. بابوشا سي حامد. الله يعافيك. باهي باهي يا سي حامد، ça va. المسألة هذه جبدي عليها المرة الجاية كي تبدا سيادتك جاهز. قل لي شعملت لي في حكاية الشركة؟ الشركة أمورها على أحسن ما يرام. غدوة إن شاء الله كان عشنا نتعدى نعمل les annonces الصحف، وكان عشنا نمشي للمطبعة ونجبد الكوارت. هيا باهي. ما لا تقول انت من غدويك باش نوليو بكوارتنا. كان عشنا. اما عملت لك سيفة كوارت يا سي عزوز، سيفة كوارت وزرة ما يكسبوهمش. الشوكلاتي عاطي على البطاطي، مكتوب بالاصفر الفاقع الشركة العالمية للخدمات العابرة للقارات، واسمك عملته هكا باللمعة يلق لقان جاي هكا بالطول، تحس فما ابداع فما استشراف. حتى انا يظهر لي بديت نحس يا سي حامد. هي والكوارت هذوما علاش ما همش بيض كي الكوارت الكل؟ لا عاد يا سي عزوز، يلزمنا حاجة مميزة كيف سيادتك انت، اللهم صل على النبي عليك. وزيد الابيض وساخ. وساخة. انت ظهرت عندك رؤية زاد. ها يا سي عزوز، الامور اللوجستية هذه خليها عليا انا، وبقدره ربي ما تندمش. كان عشنا. باهي، واش عملت لي في حكاية الكوبانيه؟ المسالة تاع التليفون. الكوبانيه غدوه الحي كان عشنا. هيا stop، يزيني من كان عشنا نتاعك، قطعت لي بها النفس نتاعي سيدي. شو اللي قعدت لي كان عشنا كان عشنا كان عشنا؟ ايش فيها يا سي عزوز؟ لا فيها، سامحني فيها. من حيث الكلمة هي في حد ذاتها ما فيها حتى شيء، تتعدى في الماموتة. أما كان عشنا الأخرى هذيك اللي جايبها لي درمنين اللي وراها نية درا كيفاش، تولي الحكاية ما هيش. سي عزوز، ببوشة ببوشة تحياتي. واو شو هذا؟ فار يا حامد، فار. فار يا تافه يا أبله، ما تعرفش اللي الفار ناقل العدوى. ان شاء الله حتى ناقة العدوى الريف، أنت شو مدخل؟ شو مدخلني؟ سي المنظر، تجرى لي أي حاجة تتحمل مسؤوليتي. على بالك اللي داء الإيبولا يتنقل عن طريق الفار ولا؟ معلوماتكم أنا. أول مرة نشوف بدرني يخاف من الفار. تبا ما زلت كان أنت ما خديتش فينا باي. شنو هو يا سي حامد؟ شكون اللي باش ياخذ فينا باي زاد؟ الفلفل يا سي المنظر. عالدزه هذه باش يولي الرشاش في الشحامي يتباع ارخص من 2 كيلو فلفل. فبحيث من هنا يا سيدي رمضان باش نوليو نحلفوا به، شيء الله يا سيدي بر العبيد. لا محسوب، ما نجموش نعيشوا بلاش به. يا ودي المرة الاخرى لما دام عملت لي سلطة مشوية طماطم وبصل، والله لا هي دونية يا سيدي. سلمني على المدام وقولها لا داعي لركوب البرداعي، ما هي هذيك هي الاشكالية. اذا كان كل حاجة تغلى معناها نستغناو عليها، فبحيث باش نعيشوا على 3 وجبات اكسجين في اليوم. برا قلنا السلام عليكم. وعليكم السلام. وعليكم السلام. شبيك سي حامد مريضة؟ اخرج انت من حياتي تنولي في صحة جيدة. انا في حوار وطني مع سي المنذر حول الفلفل. وش بيه الفلفل؟ حرق اللمبرازة؟ لا ما حرقش اللمبادوزة، اما حرق لنا جيوبنا ولساناتنا. تخيل يا تافه، كيلو الفلفل ب3 دنانير. ولا 3 دنانير ولا حتى ب3000. لا ديما نشري ب500، اموري هانية في الثانية. والله ما كذبش اللي سماك الفهد. على ذكر الاسم هذا، تعرف بي وش كان حب يسميني؟ كان حب يسميني راغب، على اسم راغب توفيق. يا اخي اما قلت سموه القلاع اللي اسمه بي، كي مات عمي سموني على اسم عمي. صارت لي تزرفت من هوني وعمك توفى من هوني؟ لا، انا تزرفت 10، وعمي جا ما حكيت ساعتين، جاب 200 جرام كاكاوية يبارك اليمة. يا اخي تعثر جا راسه على العتبة، الله اكبر، وكل كاكاوية قال لك تفرتت ولما جدي وكلاه. إنا لله وإنا إليه راجعون. من العتبة؟ أوه. الله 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 الله، تشبه راسك يا بابوشك يا عصبان الهجالة. تربي يخطاني يا حب، نقعد نعاود ونكرر الفاهم يا سيدي، طيح لي الطرق على راسي اللي بيفرشخ خوتي على الغيغة. تعرف تجنبا لأي كارثة أخرى وحفاظا على مغيغتكم ومغيغة المجتمع الكل يلزمنا نتخلصوا منه في أقرب وقت. إيش كبير؟ عادي هالو محاولة قتل بمطرقة، خلينا نتخلصوا منه. حتى أنت ودي ذاك بالذين لا قتل اسود تقول له كس أستاذ. هاني تو بعثته أكثر من نص ساعة للسبيسيرية تجيب لي فاصمة بردراء ودبوزة ترديو، التو لا جاء. استنى داروا لي bricolage. Bricolage. أسفي وندمي كبيران على جون جاك روسو وجاك بريل. أصدقني القول، أنت عندكم في العائلة شكون فات sixième؟ Sixième؟ وقيل عن إيه عن ليه؟ لا حد شيء. أنت لو كان جيت قريبي ولا حتى جاري، أنا راهو أصابني شلل نصي منك ومن نسيبك الأبله صاحب الحمار. هو جاب ربي النمو الديموغرافي عندكم ضعيف، على راهو الشعب التونسي منعوت بالصبع. اشنو نسمع في المباركات، فبحيث لا شوية citron لا شوية بقلاوه. سي منذر قهوة مركزه وشيشه في انتظار نفهم الاسباب. هذاك هو عاد انت على الحس تقسم بالباي. شوف يا سي حامد، قال لك البارح يا سيدي خوك بابوش استقبل في احتفال بهيج في المجازة مدام خميسه يا سيدي. يا ولدي قال لك البارح اشي مفاكهجات بقلاوات طبلات سكرات شماليخ. هاو علاش نقول لك لا داعي لركوب برداعي. مناسبة سعيدة كما هذه وما تنادينيش، وتعرفني رجل المناسبات، وشفت بعيني فتور ولد حسونة إضافة اللي قدمتها، قلبي وربي غضبانين عليك إلى يوم الدين. سي المنظر، هات لي هلال مرصع بما تيسر من حبات اللوز. الله يبارك. سي المنظر، زيد tournée كامل جاي واش منك للناس الكل على حساب نسيبي الأزرق. Tournée؟ لا يا خويا جاي من الحج. اسمع سي المنظر، انا نبع عليك ارحم بيك، اللي يطلب حاجة يخلصها مش مسؤول. شنو؟ ما تقوليش هبوط اضطراري زاده، خاطر مانيش قاعد نشوف في علامات السعادة والبغته على وجهك. اسمعني، ودي ما تشد بعلمته، مش بعلمته، وكيل بدجاجته خلاص. اسكت انت شنو بيك؟ اخي لا حديك، اش عندي قلتنا؟ ما سمعتش بالشفافيه في الدستور في الراديو انا؟ الراديو؟ اخرج. اسمعني، تقول كلمة نجيب لك جماعة لسان المقراطيات، فهمت؟ واسمعوا يا ناس ما كان بس السيد هذا يقمع فيهم الحرية التعبير النفسي. طيب.